یک کسانیں کتابے، بلے گیشتر اگاں ما بچاریں، ہرچی کہ الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة، اللہ علیہ وسلم بیان فرمائیت، وإنما لكل امرئ ما نوى، چیزے آئی مردم زبان سرا مگوشی، پرچا کہ اللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد۔ اے مئے مرچی اولی مجلس ایں۔ انشاءاللہ ما نخبۃ الاحادیث کہ یک کسانیں کتابے کہ آئی تہا مصنف رحمہ اللہ یا 100 حدیث ذکر کتا کہ نخبۃ الاحادیث یک کسانیں کتابے، بلے گیشتر اگاں ما بچاریں، ہرچی کہ عالم جوڑ باں، آہانی چما بنیادی کتابانی تہا، خاصتاً مئے پاک و ہند ءِ تہا، پاکستان و ہندوستان ءَ، کہ آ یک ابتدائی کتابے کہ اگاں یک مردمے دینی وانگ لوٹی تو ابتدائی کلاس ءِ تہا آئی ءَ اے کتاب ءَ مکمل حفظ کننت و دیاں۔ پرچا کہ اے طالب ءِ واسطہ ہما اولی قدم ایں کہ مصنف ءَ 100 حدیث شی تہا جمع کتا کہ آ حدیث عباداتاں، یعنی عبادتاں اور اخلاق، آداب، یعنی انسان ءِ روزمرہ چیزاں گوں تعلق داراں۔ تو اے کتاب ءِ وانگ و سمجھگ پہ عام مردم ءِ واسطہ ہم ضروری و المی ایں کہ چائی مردم باز استفادہ کن۔ ہمے وڑا کہ دین ءِ سمجھگ ءِ واسطہ دو چیز ضروری ایں، یکے قرآن مجید ایں، دومی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں۔ اے کتاب ءِ نام مصنف رحمہ اللہ ءَ ایر کتا نخبۃ الاحادیث، بزاں گچین کتگیں لہتے حدیث۔ تو انشاءاللہ مرچی ما اے مجلس ءَ اولی حدیث ءَ بیان کنیں۔ تو مصنف رحمہ اللہ ءَ حدیث ءِ اول ءَ ہمے نام ایر کتا چہ حدیث ءَ چہ پیشر خلوص نیت، کہ مردم وتی نیت ءَ خالص بکن پہ اللہ رب العالمین ءِ واسطہ۔ گیشتر اگاں ما کتاباں بچاریں، ہرچی کہ حدیثی کتاباں، آہانی اولی حدیث ہمے حدیث ایں کہ مصنف رحمہ اللہ ءَ ذکر کتا۔ پرچا کہ انسان ہر کارے کن اے دنیا ءِ تہا، آئی ءَ خاصتاً اللہ رب العالمین ءِ رضامندی ءِ خاطرا بکن، دگہ آئی تہا ریا و رو پیداگ مکن۔ اولی حدیث اے وڑیں، عن عمر بن الخطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات۔ چہ عمر بن خطاب رضی اللہ عنہ روایت ایں، آ بیان فرمائنی کہ ما اشکو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، آئی گوشت کہ إنما الأعمال بالنيات، بے شک ہر عمل ءِ دار و مدار گوں نیت ءَ ایں۔ ہمے حدیث تاں چمدا مصنف رحمہ اللہ ءَ ذکر کتا۔ اے حدیث چونائی ءَ دراجیں حدیثے، اے وڑا ایں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ بیان فرمائینت، إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه۔ متفق علیہ۔ یعنی حدیث امام بخاری و مسلم ءَ ذکر کتا۔ اے حدیث ءِ راوی عمر بن خطاب رضی اللہ عنہ ایں۔ عمر بن خطاب رضی اللہ عنہ ءِ کنیت ابو حفص بوتا اور آئی لقب فاروق بوتا۔ گوشاں پمشا کہ آئی ءَ فاروق گوشگ بو کہ چمائی وجہ مثلاً حق و باطل ءِ درمیان ءَ فرق واضح طور ءَ آئی اسلام ءِ آرگ ءَ چہ بعد ڈنا بوتا علی الاعلان۔ تو عمر رضی اللہ عنہ ایمان آورت و مسلمان بو نبوت ءِ ششمی سال ءَ، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دعا ءِ سبب ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دعا کو، اللهم أعز الإسلام بأحب هذين الرجلين إليك، کہ یا اللہ، اسلام ءَ سربلند بکن چہ اے دوئیں مردمانی سببا چہ، یکے ابو جہل ءَ، دومی عمر بن خطاب۔ تو اللہ رب العالمین ءَ عمر بن خطاب رضی اللہ عنہ ءَ ایمان آرگ ءِ توفیق دا۔ عمر بن خطاب رضی اللہ عنہ ہم قریش ءِ خاندان بنو عدی قبیلہ ءِ مردمانا چہ۔ تو عمر رضی اللہ عنہ شش نبوت یعنی ششمی سالا مسلمان بو۔ امام بخاری حدیث ذکر کتا کہ عبداللہ بن مسعود بیان فرمائنی، ما زلنا أعزة منذ أسلم عمر، کہ چہ عمر رضی اللہ عنہ ءِ مسلمان بوگا چہ بعد ما سربلند بوتیں، روچ ما روچا یعنی سربلند بوان بوتیں، وہدے کہ عمر رضی اللہ عنہ مسلمان بوت و ایمانی آؤ۔ عمر رضی اللہ عنہ چہ ہما عشرہ مبشرہ صحابہ یانے کہ اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ جنت الفردوس ءِ بشارت دا، چہ ہما ٹوہیں کبار صحابہ کرامان انت۔ عمر رضی اللہ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ درستیں غزواتاں گون بوتگ گوں، اور ابوبکر رضی اللہ عنہ ءِ وفات ءَ چہ بعد 13 ہجریہ تاں 23 ہجریہ، یعنی 10 سالہ مسلمانانی خلیفہ بو۔ آہی زمانگا ہم بازیں ملک فتح بو، اسلام شنگ بو، مثلاً شام، عراق، مصر، اردن، فلسطین وغیرہ۔ عمر رضی اللہ عنہ 23 ہجریہ شہید کنگ بو کہ ابو لؤلؤ مجوسی ہماہی فجر ءِ نماز ءَ عمر رضی اللہ عنہ ءِ سرا حملہ کت و آئی ءَ جت۔ عمر رضی اللہ عنہ حدیث ءَ بیان کن، بیان فرمانی کہ من اشکو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ آئی درائینت، انما الاعمال بالنیات، بے شک عملانی دار و مدار گوں نیت ءَ ایں۔ ادا علماء گوشاں، انما، انما عربی زبان ءِ تہا ادات حصر گوشگ بی، بزاں ہرچی کہ عمل ہا درستانی دار و مدار گوں نیت ءَ ایں۔ و نیت ءِ جند ءِ معنی و مطلب چی ایں؟ نیت چونائی ءَ عربی زبان ءَ نیت ءِ معنی القصد والارادہ۔ ارادہ ءَ ما بلوچی ءَ ہم ارادہ گوشیں، یعنی ہما دل ءِ تہا تو یک ہیالے کنے، یک ارادہ کنے، ہمشی نامی نیت۔ اگاں شرعاً ما بچاریں، نیت ءِ شرعی معنی کہ انسان یک کاری ءِ تمنا و ارادہ ءَ کن کہ چا کار ءِ سبب ءَ گوں اللہ رب العالمین ءَ نزیک بہ بی۔ اور نیت ءِ جاگہ دل ایں، یعنی آہی ءَ گوں زبان ءَ کار نے۔ نیت یک دلی عبادتے۔ نیت، نیات ءِ جمع انت اور آئی جاگہ دل ایں۔ یعنی ہر انسانے کہ اللہ رب العالمین ءَ آئی عقلے داتا، ہوشے داتا، سمجھے داتا، آ زان چوشیں مردم نے کہ آ یک کارے بغیر نیت ءَ بکن۔ یعنی ہر انسان یک کارے کن، پیسرا آئی ءَ نیتے بی، ہما نیت ءِ مطابق آ وتی کارا کن۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وانما لکل امرئ ما نوی، وانما، او بے شک، لکل امرئ، پہ ہر یک شخصے واسطہ، ما نوی، ہرچی کہ ہمائی نیت کتا۔ یعنی انسان ءِ ہر کار ءَ ظاہرینے بی یا چیرینے بی، درہا گوں نیت ءَ تعلق داراں۔ نیت ءِ مول و مراد چی ایں؟ پرچہ ہر عمل ءِ دار و مدار گوں نیت ءَ ایں؟ پمشا کہ چہ نیت ءِ سبب ءَ مردم زان کہ من کجام عبادت ءَ کنگایاں۔ مثلاً ظہر ءِ چار رکعتاں، عصر ءِ چار رکعتاں، عشاء ءِ چار رکعتاں، بلے نیت ءِ وجہ ءَ تو زانے کہ ہنو منی ظہر ءِ نمازیں یا عصر ءِ نمازیں یا عشاء ءِ نمازیں، درستانی چار و چار رکعتاں۔ بلے وقتے کہ تو مسیت ءَ روئے یا نماز ءَ اوشتے، تو وتی دل ءِ تہا زانگا کہ ہنو من چار رکعت وانگایاں، اے ظہریں یا عصریں یا عشاءیں۔ نیت ءِ مول و مراد ہمشیں تاکہ مردم عبادتانی فرقہ بزان۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، وانما لکل امرئ ما نوی، پہ ہر یک شخصے واسطہ ہما چیزے کہ آئی نیت داشتہ۔ نیت ءِ دارگ ءَ چدا معلوم بو، نیت ءِ دارگ ءَ ہم انسان ءِ عمل فرق داری۔ یک مردمے اگہ نیت خالصتاً اللہ ءِ واسطہ ایں، آئی اجر و مز گیشتراں۔ یک مردمے اگاں اللہ ءِ واسطہ عبادتاں نہ کن، پیش دارگا کن، آئی اجر و مز اللہ ءِ کرا نی۔ پمشا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وانما لکل امرئ ما نوی، ہر یک شخصے واسطہ ہما چیز ہستیں کہ آئی نیت داشتہ۔ اگاں آئی اللہ ءِ رضامندی داشتہ، آخرت ءِ اجر و ثواب ءِ نیتی داشتہ تو آئی واسطہ اجر و مز ہا۔ اگر آئی مقصد دنیا ءِ پیش دارگ ایں کہ مردم منا بگلایاں، منی تعریف ءَ بکناں، بوت کہ مردم آئی تعریف ءَ کناں، بوت کہ ہم نہ کناں، بلے آئی اجر و ثواب ہچی نیستیں۔ نیت یک حدیث ءِ تھا عام ایں، یعنی درستیں عبادت، معاملات، ہرچی کارے تو کنے، آ گوں نیت ءِ مطابق ایں۔ اگاں یک مردمے وتی نیت ءَ دنیا ءِ فائدہ ءِ واسطہ کن، دنیا ءِ مول و مراد ءِ واسطہ کن، بوت کن آئی دنیا ءِ کار بہ بی، بلے آئی آخرت ءَ ہچ اجر و مز اللہ رب العالمین ءِ کرا نے۔ مثلاً اگاں یک مردمے وتی نیت ءَ اللہ رب العالمین ءِ رضا ءَ بکن، آئی ہر کار ءِ تہا ثواب رسی۔ یکے نان وا نوشی، ہمے نیت ءَ وا کہ اللہ رب العالمین منا طاقت بداں تاکہ من عبادت کت بکناں، اللہ ءِ فرمان برداری ءَ بکناں، منی جسم ءَ طاقت برسی، اے ورگ ہم آئی واسطہ یک ثوابے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ دیما بیان فرمائنت، مثال ادا، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله۔ ہجرت ءِ معنی چونائی ءَ یک ملکے ءَ یلہ دیگ و دگہ ملکے ءَ روگ۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، اگاں یک مردمے ءَ ہجرت کو، یعنی وتی ملکی یلہ دا، دگہ ملکے ءَ شو، اللہ و اللہ ءِ رسول ءِ واسطہ، یعنی مول و مراد اودا من شت اللہ ءِ بندگی ءَ کت کناں، شت اللہ ءِ عبادت ءَ کت کناں، تاکہ من وتی زندگی اللہ ءِ رضا ءِ مطابق ءَ اودا بگوازیناں۔ یعنی منی اے ملک مثلاً کافری ملکی ءَ، اودا جنجال ءَ، وتی ملکی یلہ دا شو، تو اشی واسطہ اللہ رب العالمین ءِ کرا اجر و مز ہا۔ ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه۔ اگاں یک مردمے ءَ ہجرت کو، وتی جاگہی یلہ دا، دگہ جاگہی ءَ شو، پہ سور و سانگے واسطہ یا پہ تجارت ءِ واسطہ یا پہ کاروبار ءِ واسطہ، آئی ہما نیت ءَ ہجرت کتا، آئی ہما نیت ءِ مول و مراد رساں، یا تجارت کامیاب بی، یا دگہ وتی فائدہ ءِ واسطہ شتہ، ہما فائدہ رسی، بلے آئی ءَ آخرت ءَ اللہ رب العالمین ءِ کرا ہچ وڑیں اجر و ثوابے نے۔ اور اے چیزاں ہم ما بزانیں کہ نیت یک دلی چیزے، آئی ءَ مردم زبان ءِ سرا مگوشی، پرچا کہ اللہ رب العالمین دلانی مالکے، منی و تئی دل ءِ ہما حیال ءَ زان۔ اور زبان ءَ نیت کنگ علماء گوشاں بدعتے اور جائز نہ ایں۔ پرچا؟ پرچا کہ ما بچاریں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، چہ صحابہ کرام ءَ کس ءَ ثابت نے کہ آہاں زبان ءِ سرا نیت کتا۔ پرچا کہ نیت ءِ معنی چی ایں؟ ارادہ۔ ارادہ دلی چیزے، ارادہ زبان ءَ نہ بی۔ تو یک چیزے زبان ءَ گو بزاں تو وتی ارادہ بیان کت و دا، بلے عملانی دار و مدار گوں نیت ءَ ایں، گوں دل ءَ ایں۔ ہنچو ما بچاریں کہ اللہ بیان فرمائنی، وما آتاکم الرسول فخذوہ، ہرچی کہ شمارا اللہ ءِ پیغمبر دا ہمائی ءَ بزورے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اگر شما اللہ ءِ دوستی ءَ لوٹے، گڑا محمد صلی اللہ علیہ وسلم ءِ فرمان برداری ءَ بکنے، اللہ رب العالمین شمارا دوست داری۔ یعنی اللہ ءِ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ، صحابہ کرام ءَ کس ءَ زبان ءَ چی نیت نہ کتا۔ صحیح ہمشیں کہ زبان ءَ نیت کنگ بدعتے اور مردم نیت ءَ وتی دل ءِ تہا بکن، ہمے پرچا کہ نص ءَ حدیث ءَ چہ ثابتیں۔ چہ نیت ءِ وجہ عبادت زانگ باں۔ مثلاً یک مردمے پاد کہ دو رکعت وانی، دگہ یکے دو رکعت وانی، یکے ارادہ نفلیں، یکے فجر ءِ فرضیں، فجر ءِ ٹیم ءَ وانی، ہما نیت ءِ مطابق اللہ رب العالمین آئی ءَ اجر و مزاں داں۔ ما اے حدیث ءَ چہ ہمے استفادہ کنیں، اولی چیز کہ نیت عبادت ءِ واسطہ ضروری و المی ایں۔ نیت ءِ اصل جاگہ دل ایں، زبان ءَ نیت کنگ جائز نہ ایں۔ اور دومی، ہر عملے دار و مدار گوں نیتا ایں۔ سیمی مردم ہر کارے کن، آ کارا خالصتاً پہ اللہ ءِ رضامندیا بکن۔